ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير۔ وہدے کہ وتی پونگش پچ کتنت، دیتنتش وتی بنمال کہ پر ترینگ بتگنت پہ آہاں۔ گوشتش کہ اے مئے ابا جان، ما دگہ چے لوٹیں؟ اے مئے بنمال انت کہ مارا پدا دیگ بتگنت، نی ما دان کاریں و وتی برات ءِ نگہبانی ءَ کنیں و گیش کاریں یک ہشترے بارے۔ اے ارزانیں بارے۔ ایشی یک معنی ہمش انت کہ پہ بادشاہ ءَ دگہ یک ہشترے بارے دیگ گرانیں ہبرے نئے، بلکہ ارزانیں ہبرے۔ دومی معنی ہمش انت کہ ذالک ءِ اشارہ ہما گلہ ءِ نیمگا ات کہ آیاں گوں وتا آورتگ و یسیر ءِ معنی قلیل انت، بزاں ہما گلہ کہ ما آورتگاں آ کمکاں۔ اگاں بنیامین گوں ما گون بہ بی گڑا مارا گلہ گیشتر رسی و مئے حاجت تا اندازہ ءَ پورا بی۔